انور۔ بلے دلجم ترا بلوچ۔ یک گپے بگوشاں۔ بگوش باریں۔ ما یک ٹیمے گوئے وارتہ، ما بازار دیم مسئلہ حل کنیں۔ نوں مردم رواں کائیں کہ مارا یکی گوشی مئے ٹرانس ستکا، یکی گوشی مئے واٹر سپلائی خراب ایں۔ ما و کار دندئی کپتگیں، مئے گونڈو لاپے لوٹاں۔ ما شپرو رویں واپڈا اپو تچیں، اے دیم واٹر سپلائی مسئلہ، آ دیم گوشی بیا یکی گوشی کچرا ایں۔ اے زانے، اے مسئلہ مسائل ما انچو بیزارے، منی دین روگاں اے کارے چیزے پہ وتا پٹی۔ او اشاں تو زانے چونکاں، تو مردمے انچیں شریں بچار کہ دیما ہمائی داریں، اے کار مارا کونسلری داریں، مئے علاقہ کاراں بکن نا۔ دلجم بلوچ، یکے منی ذہن ءَ آیگا ایں۔ او۔ دادرامان نامیں مردے۔ دادلہ، دادلہ، اکلم بلے دادرامان آئی نام ایں نا۔ بلے، بلے۔ اے شریں مردے۔ او۔ اے چہ بازار ءَ در کئے لوگ ءَ آیگ ءَ شیشہ 4-5 گھنٹہ لگی۔ شاباش۔ تو بگو چیا لگی تے؟ چیا؟ اے راہ ڈنگرے گندی، او۔ شیشگے گندی، او۔ سنگے گندی، اے درساں چست کنانے۔ شاباش۔ تاکہ ہمیں روک آؤکیں مردم تکلیف مہ باں۔ او ماشاءاللہ، مارا انچیں مردمے دیما داریں نا، دیما داریں، بلے پاڑے مسئلہ مسائل حل کا علاقہ ءِ گا مئے گا۔ ہاں۔ اے گرما منی گوما تچ تاگ تئی گوما ہوں نبی، ہاں؟ نبی، نبی، ما ہمے چیزا گوشاں نا۔ تو زانے چو سیدھا شریں مردمے کار کن۔ او ہو ہو، سرمگے چمائی کن۔ گڑا ہمیشی پدا بلے، پدا مار عوام گوش ما ہمیشی بدار وتی علاقہ کونسلر کنے۔ ایشی چی دلجم بلوچ شتریں مردم منا ترا نہ رسی۔ او ہاں۔ گڑا کرا کجا اے رسی ملی مردم گپ جنیں گو؟ ایشی ٹکانے ہستے ما زانانے۔ زانے؟ آو، ہمودا ملی گو نا۔ گڑا چارنے مرچی برے پکا موشم ما ترا ایوڑے مسئلہ مسائلانی سربراہ کنے وتی علاقہ ءِ۔ ہو، تو اے مسئلہ سنبھال کہ مارا دم برتا، مارا پد روگی کمو کار دندا نبی نا، روچی بارڈر ءَ، روچی دریا ءَ، ہاں، نبی لاپ لوٹی نا، لاپ سک پدا بلائیں چیزے نا۔ ما تو رمے ہمائی برے، برے، مسئلہ مسائل ہمائی دے۔ دائیں نا، دائیں رویں۔ دلجم بلوچ۔ بلے۔ اے مرچی آپ نہ داتا، شی روتک ڈن آیا وا۔ شی آپ نہ دیا نا بچکا، ادا کم کم آپ کیت، چرانکے واسطے لین سست، چرانکے ادا ہستے، بعد آپ بداتے۔ یار۔ ہاں، مولوی پیداکیں ہو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ مولوی تو ڈاڈ وش ئے؟ خیر شکر ایں۔ ترا وشیں حال بے گون نے، برے مرچی تو حال کا چے حال ئے ترا گون؟ شمے جاگہ بچا سرسبزیں، سب سبزیں، مئے واٹر سپلائی ٹرانسا در روچ بی ستکا کس نے جستے نہ کن۔ مئے سجیں دراچک و دار سجیں مرتگاں۔ بابا، ما ہمے مسئلہ ءِ حال ءَ ہبراں ایں نا۔ ما شمارا دیم مردمے ما روگیں چاریں شمارا دیئیں۔ شما مسئلہ مسائل ہما حل کا شریں مردمے نا۔ ما شما مارا پریشان کتا، یکے کہ مئے واٹر سپلائی، یکے کہ مئے ٹرانس۔ ما چہ کار دندئی ءَ دگہ لاپی ءَ کپتگیں بختاوراں۔ مارا مرچی روگ شریں مردمے ما شمارا دیئیں، شما مسئلہ حل کا شریں۔ شریں مئے ٹرانس ءِ واٹر سپلائی مسئلہ حل کن گڑا ما روگا ہاں۔ ہاں، شر شر برو۔ ہمیشہ نا، اذا نیل مردم۔ بس ہمیں مرد بریں درگیجیں جلدی۔ ہمیں بارے مائی کرا۔ گیٹ ہمیشہ؟ گیٹ ہمیشہ۔ تو چیزے ٹکی ہے نا، انچو رمے گیٹ۔ ٹکی گیٹ پچی ٹکی۔ ہمیشہ بلکہ دیکھ مردم چیزے کم کٹ کٹ آئیں نے۔ برے۔ برے تو پیسہ تو ما نزانا، تو شما زانا شر مردم۔ بیا، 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 بیا۔ آ، گونڈو نشتہ، شے جست کنے۔ سواری جست کنے۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ ڈاڈ وشے؟ جو برابر۔ داد رحمان کجے؟ من کو واب ہے۔ چی چے؟ بیا بری چارنی۔ آؤ۔ آؤ۔ بیا بری۔ ای دلجم بلوچ گو واب ہے وا۔ واب ہے۔ آؤ۔ ورگا چون کنے، پاد کنے یا؟ پاد کن۔ ہاں؟ اگر نہ گرانے مردمے ور مڑی کو بلکہ۔ ہمشہ جاگہ نا 5، 10 منٹ انتظار کنے۔ بلے دگہ اسٹائل وقتا۔ شو الگ اسٹائل ہوا۔ ہاں، دگہ لو جان۔ دامش اندے آپا بی بی ہمیں وڑے ہوا۔ ہاں۔ پاد کن، پاد کن۔ داداللہ۔ داداللہ۔ پادا میں لوگ خوش بی۔ پادا مردم تی چارگا اتکگاں۔ پادا، پادا۔ بیا، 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 تو ہستی ہے۔ دلجم بلوچ منی ڈنا ربلی ڈنا کہتے شترے۔ چون ہستی ہے؟ ہاں، جان مان انکا شا، بیا۔ تو ڈنا مارا پجا کر تو بیا۔ تی چا منی وابا پر رہا نا۔ ہاں، بیا، بیا۔ بیا ڈنا بیا۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، او۔ تیسرا کپا بیا، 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 بیا۔ بیا۔ ہاں، ہاں۔ بول، بول۔ انجن یہ تھا نا؟ بیا، بیا۔ بیا۔ بیا، بیا، مارا وشیں حالے پتو، بیا۔ اچھی بات پاد اتکا، مطلب شریں جاگہ یہ، شریں انچارج کنے۔ ہم چہرے مردم باز ہیں، بنند، بنند۔ بنند دلجم بلوچ۔ دگہ تو جوڑ ئے، وش ئے۔ گرم ءَ واب کپتگے لینو، نہیں چون واب کپتگے؟ واجہ میں کرا واب کپتگے، وڑے میں کرا دوئے نہیں سا، میں کرا چاہ بھی نہیں، میں کرا آپ بھی نہیں ہو، پریشان پرے ہو۔ ہاں۔ ما دنگا جست نکتو تو پیسرا شے آپ چانے۔ چون کرے، بس ہمیں حساب ہے نا، میں کرا چاہ ما بے روزگار مرد میں، میں چہ درکا لوگا بازار من 3 گھنٹہ لگی، ترا معلوم ہے۔ کار 15 منٹ گی، بر روگ ءَ ٹیم لگی۔ ما بوتل گندی چست کئی، ما شیشی گندی چست کئی، ما ہرچی گندرا کہ ما کہ تکلیف ما چست کئی، روڑے کرا۔ پرواہ نہیں، ما ترا شریں نو روزگارے دیگا ایں، ما ترا یا علاقہ سربراہ کنگے۔ چون علاقہ سربراہ کنگے؟ اے علاقہ انچیں علاقہ ہے نا، ادا مردم انچیں مہربان مردم، تو شی سربراہ ببے نا، ترا ما سرا تنخواہ ہم دیاں۔ لٹ مانے نا؟ انن لٹ کٹ مانے، وشیں علاقہ ای۔ ارے، شر علاقے ما تیار ہو۔ او نو شن مسئلہ مسائل بھی تو دیم مردم بس روے دفتری چیزیں شن مسئلہ حل کن بدے نا۔ زر را فکر مکن، زر شن کہ را انچو باز زر ترا وٹ ٹیٹ دیاں۔ شروع ہو گوشا رندا پدا ایشے پیش دار ہمارا۔ نا، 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 زر دیاں ما، بچہ ما وا نو ما چنے روگے سیڑا ایران کارا۔ اچھا۔ نو ما انچارج ماشتا شریں مردمی ہے تو پدا اشیا نام گپتگا۔ واجہ انورا؟ او منا اشی داداللہ انچیں شریں مردمی۔ جی ہو۔ کہ یعنی راہ روگ انچو کہ بوچے چے 3، 3 گھنٹہ بازار چے مثلا روگا بوچے گندی، دگہ سنگے گندی، چستی کا۔ راست اشی، ما انچے صاف مردم، آدم تو صاف نہیں، ما صاف ہوں۔ ہاں، ہمارا انچے مردمی۔ صاف نہیں نا، ما تو صاف ہوں، آدم تو صاف نہیں۔ اوہو۔ منا بگندے نا، تو دوئیں نیمگ گندے، پشت دے پجے گندے۔ مارا انچیں مردمے علاقہ ضرورت ہے نا، چو مردم باز ہیں، ماشی تئی کرا اتکگی۔ واجہ لوٹ ٹک باز ہے، ما وہ سیدھے مردم سکے ہیں۔ چہرہ چہ زانگ بھی ہے، چہرہ زانگ، مومن مردم زانگ بھی ہو۔ واجہ مردم زانگ، مردم وہ چہرہ زانگ بھی۔ بلے انچیں مردم، مردم واجہ شراب شریف یا نہیں نا۔ ہاں۔ ارور بدنام کرے مردم آنا۔ جی، بلے تی قسمت پاد اتکا ہو۔ اولا من وڑا واب تو قسمت۔ ہاں، تئی پیما گرگا بیتا۔ ما یعنی پورے علاقہ تئی گے۔ علاقہ تئی گرگا ما پاس پیشی لینا۔ ہاں۔ ما جو تو چیے اسی تو ما ورگا پیدا ما تچگا اچے من تو تو وہی ما مردمی ما تو گوٹا کے جنت۔ ہاں، ترستا نا۔ تو گورتا بلا پیشی۔ اچھا، تو گربا گورے پیدا کے نا۔ ہاں، مطلب لینا چمی جارا تو تو شے تو ورگا پیدا ما واب تو ورگا پیدا کو۔ اچھا، سیدھے مردے واجہ ما۔ سیدھے مردے۔ گپاں چا، شیرکنی گپاں چا۔ یکی دادل گپی گوشیں۔ بگوش واجہ دو بگوش۔ تئی لین دین چو صاف ہے۔ او ہو ہو ہو، پتر ساری اچھے گو۔ ہاں۔ اچھو من جند من گو آدھے کوڑے صاف تری۔ ہاں۔ من یہ سمجھے کو آدھارا من اچھو صاف ہوں۔ یہ بازار تر پورا یا چھ سارا بگری۔ تک ایران بارڈر درا۔ ہاں۔ 1 کلو شی مردے کا مرا چار نوائی مرد وان کو میں کر رہا۔ ہاں، زبردست، اچھے مردم مر ضرورت ہے، بلے اترا زر مر دیا نا، کاریا را دیا، ٹرانسی دی چیزیں ترا زر دیا، بلے شاہ حساب بدے۔ تو چھوڑ سکا تو بڑی کار ہے پتا نا۔ ہاں، شر، شر۔ ہاں، چھوڑ سکا تو۔ اگا چیا نہیں؟ جوڑے، برابر ہے۔ برابر ہے۔ یہ دادو کے لوگ کجا بھی؟ کجام دادو؟ ہمیں کٹنگ والا کلا سرانی رشو والا ہے۔ اشی لوگ وجہ آ دیما چہ ور نشتا۔ مردم یہ وڑا پیراڈی کا سو بی گڑی چوکا بئی شا منا موبائل ما داتا، پیسہ داتا، موبائل نہ چارج زیری، نہ سم زیری، منا رد داتا ممشی کرا روگایا۔ برا ما نشتا۔ کاوے نا مرچی منا۔ ہاں۔ تو ہمیں دا ہے نا؟ ہاں، چی بوتا؟ چی بوتا؟ منا ما رندا گوشن چی بوتا؟ ہاں، چی بارے؟ تو سو بی منا رد دا۔ چی ترا دا وجہ؟ ترا ما موبائل دا، ترا ما زر دا۔ بالکل تو منا دا۔ تو منا ای موبائل دا، اینا چارج زیری، نہ سم زیری، تو ای وقت چیا بے ایمانی کنے؟ وجہ ترا گوش پرا، ترا چم بھی پرا، ترا پونز بھی پرا، ترا دست پرا تا۔ ہما ٹیم ما ترا کو وجہ نہ دینی، ای منی مال ہے، تو کہنا نوکیا ہے، منا بدے من زوری نے سنگی سونے پیتلے تانبے منی ہے۔ آنا متر کلیئر کو دا۔ نو تا چانا پیدا برتا لوگا تا پیش کشت کہ من بزورے نے، تو گلو کچی۔ سودا کری بوتا۔ سو بی بیتا۔ انو چون بجے؟ انی 5 بجے بیگا ہے۔ گڑا مرد چیزا بچ بکا۔ منا بلے پیسرا یکیا گو گشی مرد سیدھا ہی نے نئے۔ واجہ، وا سیدھا نہ بوتا، ما سیدھے مرد نہیں ہوں۔ تو نئے سیدھا۔ ما تو آدھی کا صاف ہوں۔ تو نئے سیدھا۔ تو سیدھا نہ ہوں۔ بابا، تو زانتا بھی منی موبائل خراب ہے۔ من نہ زانتا خراب ہے۔ نہ، تو زانتا بھی منی موبائل خراب ہے۔ بس تو کا نہ پتر تو۔ گندگا چے پراڑی ہے، شکلا چے۔ تو در کوئی صاف ہے، تو چمچ پر اڑ۔ ترا چو یکی بگندی نا، آ گوشی ما صوبہ روزگار مرو، منی رزق روزی لوگا چ کہتے۔ ما وہ سیدھے مردمی پر ہما سے مردمی ہے، بلے ما صوب بھی ترا کلیئر کو دا، تو منگو بیچارے پکا کا بیچا تو اس کا تو کلیئر نہ تو زانتا بھی۔ نہ زانتا۔ زانتا۔ نہ زانتا۔ تو زانتا۔ زانتا۔ نہ زانتا۔ زانتا۔ یہ مجھے وجہ شما تو مسئلہ حل کنے۔ حل کنے، ما وجہ کما شتے پتہ کائیں۔ کجا کائے واجہ؟ ما واجہ پدا کائیں۔ چون نہ زانتا؟ تو پراڈی ئے۔ واجہ پراڈی۔ نہ، بیا، بیا، بیا۔ ما نزانی شما مسئلہ ما شتے۔ واجہ ما تی مسئلہ کم، ما تی مسئلہ حل کن۔ شما تی مسئلہ حل کن۔ گاڑی ہے۔ گاڑی ہے۔